سلام كمي صنحو كبرات تخطاتلت نلومسونه 4 ግንቦት 2026 زتدالو حدش زيناتات حيزلكم قريب اللهو مكتتالكم يعدم فلما كندبتاتو أبسمرا استخايدو وعلى تزملكتن إرترا أب علما وعلى كم تساتفتن قدام سر إثيوبيا أبي أحمد زهابو مجلس زملكتن أب صوماليا نداد ساعات مركب بقرسنت كم استجويتن إسرائيل أب ليبانوس كبيد متقعته كم زفصمتن بزعبا وجه إيران إسرائيل أمريكان قرابتها هجرات إيران زلوا حدشت معبالتاتن زبلون كالين زحبر زرزر زيناتات حزنا لكم قريبنا لنا نشانلنا سبسكرايب بمقبار كسامو داتا تكاتلونا بخبر نعدمكم زمدنا أمريكان إيروبان إلى كم زلوا تجليسو أمانغو أمريكان إيروبا هجرات صنحة ناينوي حمتا زمدنا كاب جزي ناب جزي نادخما كخير كم صنحة زحبرو منشتات أبزغزاز أبزخف درجة وريدو خمزلوان يحبرو علو بريزيدنت أمريكا دونالد ترامب أب كينات إيران نا إيروبا دقف كراكب زي مخالو نزمدنا كلتي وغانات أب حتو ملكت كم زأتوهوان زفلات كخاونن كالو دونالد ترامب بوليسي أمريكا بلعلي إيروبا زغير مراحة باهيلو كم زتكاسوان اتوم وغانات يحبرو نا إيطاليان مراحيت جورجو ميليوني بناي أمريكا مراحستو هابا مجلستات كم زي تقبلو خد قلس أنحت كوينا اتنا أمريكا مراحة إيران نيكولار مستونن نتقلان كدم سسا كم تخيل دحر متقاسو كم زملست اللون يحبار الله كابتن هابتام تحستو نيكولار زلوان تشعتها قرات عالم اتا انكونة عصناتا اسوار تتقامت اللو هاجر أمريكا تراي مخوانا بمجلاس ملس زهابت ميلوني تليان كاب إيران زي كونا كاب أمريكا كم تسجز انفت مجلس مهابا تجليسو الله أمانغو أمريكان جرمن صنح زمدناون كاب جزي ناب جزي كدكم دحر مصنح معصاو معصو يبصح كم زلو زنغرو منچتات أمريكا وتهدراتا كاب جرمن كسح مخوانا زنصر مجلسات يوصخم زلوون يحبر الله نا اسبانيا منغستنا نا أمريكا وتهدرا حيل زخون يخون دغف كم زي جبر دغاغيمو كم زفلتن أمريكا بالإسبانيا فولي إجدا خطة تكبر مخوانا محبارا ونيتكاس أمانغو أمريكان فرنسان صنحر كبون كاس بقاس كده كم صنحو زغالص وغانات كاند مدكام زمدنا إيروبان أمريكان ناي دونالد ترامب أسفافح منفس مخوانو نا إيروبا وغانات يغالصو أمانغو كيدان سمين أتلانتيك نيتون أمريكان صنحر كباتون أمنا كم استداخم مدكام نايت كيدان نراب حصلات الديمقراسي مخوانوون صبصبات زملكتو خوينام ات تاريخ واقاتامه نروسيان چاينان لعلوا إدزه مخوانوون ينقار بخال زينا دما اب إيران دبنا كوينات داقما ينصلالو خمزلو تقليسو حدا لعلوا بعد سلطان إيران غزيو تخصدو موبال اب قرب اوان كفارس كم زخيل أمانغو إيران أمريكان داقما يججت ككاية تخلو خمزلو متنقاقو تحبيرو أما أكلاي تأزاز سراويت إيران لعلوا مراحة محمد جعفر أساد نماكن زينا فارس إيران أبزهابو مجلسي أمريكا زخونا مبسع يخون سمع كم زي بلا مرتعوتا تارغاقيصهم كم زلو كحبرون كالو إيرانتا قالا زي تخبر هاجر كتحلو قديتا كم زي بلا ونقاليس الله بريزيدنت أمريكا دونالد ترامب بتي إيران زغرباتو سمع سلام كم زي عاقبة دحر مجلسو اتحدش مجلسات إيراني وصخم زلوون منشتات يقلسو إيراناويان نوعهم زتعمم وعل تراي حسبو كم زلو زحبرة ترامب اتنا إيران وعل فصمنا بسلام زبصح كخون كم زي كأل مجلسو وني نقار إذا خمزي لنكالو دما سراي إسرائيل أبدو باليوانس بفصمو كبيد متقعته حيالو سبات كم استقاتلو تقاليسو إسرائيل أبلعل دو باليوانس بزكايدتو متقعته أير 4 دق أنستيون حدا هصان زركبوهم بوحدو 13 سبات كم استقاتلو من يسرتعنا ليبانوس أفليتو سرايت إسرائيل نبرت كوصو أبزا أزازولو أب أوراجا نابتا هاب زركب حابوش كاب استقاتلو 8 سبات كلتا دق أنستيون حدا هصان يركبو أوردا سيدون أب زركب زرار يدما كلتا دق أنستي حاويسو 4 سبات كقتالون كالو أوردا تيروسون حدا سب تقتيلو بتوسخ بدمر 32 سبات كم زقاسولون اتمني سراف ليتو ولا كان سلسة سامون صانح مكراس تخص تغيرون تنبره أمانغو إسرائيل هيزبولان زكاير زلو وقاقن حجون يقصل كم زلو تقاليسو بقدام بإيران زدقاف قجل هيزبولا قبل إيبانوس نزركابو وتهدراتن وتهدرا مكاين إسرائيل علما كم زقابرا قاليسو نيرو سراي إسرائيل بحاموس أبدو باليبانوس أبستخايدو وقا
ሓደ ካብ ወተሃደራቱ ከም ዝተቐተለን ካብ መጀመርታ ወርሒ መጋቢት ጀሚሩ በዝሒ ዝሞቱ ኣባላቱ 17 ከም ዝበጽሑን ሓቢሩ። እዚ ከምዚ ኢሉ እንከሎ ፕረዚዳንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ሎም ንጎሆ ሓድሽ ውጥን ከም ዘውፅአ ገሊጹ። ፕረዚዳንት ዶናልድ ትራምፕ ካብ ሰኑ ጀሚራ ኣብ መጻብዕ ሆርሙዝ ዝተዓገታ መራኸብ ንምውፃእ ኣሜሪካ ክትሕግዝ ምዃና ገሊጹ። ትራምፕ ኣብቲ ፕሮጀክት ናጽነት ክብል ዝጸውዖ መስርሕ ዝኾነ ይኹን ምትእታው ብሓይሊ ከም ዝፍታሕ ኣፈራሪሑሎ። ኢራን እቲ ኩናት ኣብ ለካቲት ካብ ዝጅምራት ሒዛ በቲ ዓብዪ ዓለምለኻዊ መስበር ማይ ኣቢለን ንዝሓልፋ መራኸብ ደሪታቶ ከም ጽንሐት ይዝከር። እዚ ከምዚ ኢሉ እንከሎ ሰራዊት ኣሜሪካ ልዕሊ 15,000 ወተሃደራትን 100 ነፈርትን ንፕሮጀክት ሓርነት ከም ዝድግፉ ገሊጹ። ኣብቲ ትራምፕ ዝኣወጆ ንዝተዓገታ መራኸብ ንምውፃእ ኣብ ዝግበር ዓይነት ወተሃደራዊ ወፍረ ፕሮጀክት ሓርነት ንምድጋፍ ሰራዊት ኣሜሪካ ልዕሊ 15,000 ወተሃደራትን 100 ነፈርትን ከም ዘዋፈር ማእከላይ እዝ ገሊጹ። ኣብ ሶማልያ ነዳዲ ጽዕነት መርከብ ብቀርሰንቲ ከም ተጨወየት ተገሊጹ። ኣብ ገምገም ባሕሪ የመን ቀርሰንቲ ንሓንቲ መርከብ ነዳዲ ከም ዝጨወዩ ብዙሓት ሰበስልጣን ጸጥታ ሶማልያ ንቢቢሲ ሓቢሮም። ሓለዋ ባሕሪ የመን ኣቐዲሙ እታ ኤሚቲ ዩረኬ ብዝብል ትጽዋዕ መርከብ ተጨውያ ናብ ሶማልያ ገጻ ተቐንዕ ከም ዘላ ሓቢሩ ነይሩ። ኣብ ውሽመት ዓደን ኣብ ጥቓ ወደብ ቃና ብቀርሰንቲ ከም ዝተጨወየት ድማ ምንጭታት ሓቢሮም። እቶም ቀርሰንቲ ካብቲ ኣብ ውሽመት ዓደን ካብ ትርከብ ከተማ ቃንዳላ ከም ዝተበገሱ ቢቢሲ ዘዘራረቦም ሰለስተ ሰበስልጣን ጸጥታ ሓውሲ ርእሰ ምምሕዳር ፑንትላንድ ሓቢሮም ኣለው። ኣብ ገምገም ባሕር ሶማልያ 17 ሰራሕተኛታት ዝጸዓነት መርከብ ነዳዲ ብቀርሰንቲ ከም ዝተጨወየት ዝተፈላለዩ ሰበስልጣን ጸጥታ ንመደበር ዜና ቢቢሲ ገሊጾም ከም ዘለዉ እውን ተገሊጹ። ኣብ ካናዳ ሓደ ወላዲ ንኽልተ ደቁ ብምቕታሉ ብቐዳማይ ደረጃ ቅትለት ተኸሲሱ። ኣብ ካናዳ ከተማ ካልጋሪ ሓደ ወላዲ ብቅትለት ክልተ ደቁ ብቀዳማይ ደረጃ ቅትለት ተኸሲሱ። ሬሳ ናይቶም ወዲ 5 ዓመትን ጓል 3 ዓመትን ደቁ ኣብ ሰሜናዊ ምዕራብ ከተማ ካልጋሪ ብሓሙሲው ኣብ ውሽጢ መኪና ተረኺቡ። እቲ ወዲ 37 ዓመት ክሱስ ብዓርቢ ኣብ ሰዓታት ንግሆ ናብ ቤት ፍርዲ ከተማ ካልጋሪ ከም ዝቐረበ ፖሊስታ ከተማ ኣፍሊጡ። ቤት ፍርዲ ስም ክሱስን እቶም ጉዳያትን ብማዕከናት ዜና ከይግለጽ ስለ ዝሓተተ መነት ግድያት ስም ክሱስ ክግለጽ ከም ዘይከኣለ ማዕከን ዜና ሲቢሲ ኣፍሊጡ። ፖሊስታ ከተማ ብዓርቢ ኣብ ዝሃቦ ጋዜጣዊ መግለጺ እቲ ገበን ኣዝዩ ዘይሕስቡን ኣሰንባድን ኢሉ። ኣብ ኣስመራ ዋዕላታት ከም ዝተኻየደ ተገሊጹ። ብምኽንያት መዓልቲ ሰራሕተኛታት ሓደ ግንቦት ኣብ ከተማ ኣስመራ መሰናድኦ ከም ዝተኻየደ ዝተገለጸ ኮይኑ ኣብቲ ኣጋጣሚ ላዕሎት መራሕቲ መንግስትን ህግደፍን ተረኺቦም እምባሮም ይሕበር ኣሎ። እዚ ከምዚ ኢሉ እንከሎ መበል 19 ሳይንሳዊ ዋዕላ ማሕበር መድሃኒት ኤርትራ ኣብ ቤተ መንግስቲ ኣስመራ ንምዕባይ ሞያውን ብሉጽን ፋርማሲ ብዝሓሸ ውፅኢት ጥዕና ዝግምግም ዋዕላ ምክያዱ ተሓቢሩ ኣሎ። ኣብ እዋን ጥንሲ መድሃኒታት ምውሳድ ካብ ጥቕሚ ጉድኣቱ ኣዝዩ ከም ዝገደደ ዝሕበር እቲ ዋዕላ ኣብ ጥዕና ሰባት ብፍላይ ከዓ ነብሰ ጹራት ፍሉይ ግዳሴ ክግበር ከም ዝግባእ እቲ ዋዕላ ገሊጹሎ። እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኤርትራ ኣብ ዓለማዊ ዋዕላ ትሳተፍ ከም ዘላ ተገሊጹ። ሃገራዊ ፌደሬሽን ኩዕሶ እግሪ ኤርትራ ኣብ መበል 75 ዋዕላ ፊፋ ይሳተፍ ከም ዘሎ ተገሊጹ። ኣብቲ ኣብ ካናዳ ዝካየድ ዘሎ ዋዕላ ፕረዚዳንት ሃገራዊ ፌደሬሽን ኩዕሶ እግሪ ኤርትራ ዝመርሖ ልኡኽ ይሳተፍ ከም ዘለዎን ተሓቢሩ ኣሎ። ኣብ ኩዕሶ እግሪ ንነዊሕ ዓመታት ካብ ኣህጉራዊ ውድድራትን ዋዕላታትን ተገሊላ ጸንሐት ኤርትራ ኣብዚ ግዜ ናብቲ መድረኽ ትምለስ ከም ዘለዎን ምንጭታት ወሲኾም ይገልጹ። ኣብ ኢትዮጵያ ንፈለማ እዋን ካብ ንግዲ 10 ቢልዮን ዶላር ኣታዊ ክንረክብ ኢና ክብል ቀዳም ሰር ኢትዮጵያ ኣብይ ኣሕመድ ተዛሪቡ። ኢትዮጵያ ኣብዚ ዓመት ኣብ ታሪኻ ንፈለማ እዋን ካብ ንግዲ ወፃኢ 10 ቢልዮን ዶላር ኣታዊ ክትረክብ እያ ክብል ቀዳም ሰር ኢትዮጵያ ኣብይ ኣሕመድ ተዛሪቡ። እቲ ቀዳም ሰር ዓውደ ምፍራይ ኢትዮጵያ ንምስፋሕ ዝግበር ጻዕሪ ዘጠናኸር 4ይ ኤክስፖ ኢትዮጵያ ተፍሪ ትማልእ ብወግዒ መሪቑ ድሕሪ ምኽፋቱ ኣብ ዝሃቦ መግለጺ ነዝተዛሪቡ ዘሎ። እቲ ቀዳም ሰር ኣብቲ እዋን ኣብ ዘስምዖ መደረ ኢትዮጵያ ቅድሚ 3 ዓመት ካብ ንግዲ ወፃኢ ትረኽቦ ኣታዊ ካብ 3 ቢልዮን ዶላር ከም ዘይሓልፍ ዝገለጸ ኮይኑ እንተኾነ ግን ኣብዚ ዓመት ኣብ ታሪኽ ኢትዮጵያ ንፈለማ እዋን ካብ ንግዲ ወፃኢ 10 ቢልዮን ዶላር
ኣታው ክንረክብ ኢና ክብል ተዛሪቡ ቀዳማይ ሚኒስትር ኢትዮጵያ አብይ አሕመድ ሎሚ ኣብ ኢትዮጵያ ዝተፈረዩ ንብረታት ኣብ ዝዕዘበሉ ኣብ ኢትዮጵያ ዝተሰርሐት ቀይሕ ባሕሪ ሃሊፍ ዝተባሃለት መርከብ ክዕዘብ ከም ዝተረኣየ እውን ተገሊጹ ክቡራት ተኸታተልቲ ንሎም ዝተዳለወ ዜና ነዚ ይመስል ኣብ ዝቕጽሉ ዝፍነው ዜናታት በቐዳምነት ክበጽሐኩም ሳብስክራይብ ዘይገበርኩም ሳብስክራይብ ንኽትገብሩ ብኸብሪ ንዕድመኩም